السلام عليكم ورحمة الله وبركاته. عندنا أنواع الأشجار المثمرة، منها أشجار، عندنا أنواع الأشجار المثمرة منها أشجار المشمش، وأشجار الخوخ، وأشجار البرقوق، فيها عدة أنواع. خاوتي هذه الأشجار كلها في مدينة مسعد، أي الولاية المنتدبة حاليا. والسلام عليكم وشكرا. بسم الله والصلاة والسلام على رسول الله. في البداية خلينا السيد هو اللي يتكلم، لا خاطر هو اللي دراية بالموضوع أكثر. إذا كما شفتوا كل أنواع الأشجار المثمرة راح يوفرها لكم الأخ. اللي حاب يشري أو يستفسر يتصل بالرقم الظاهر على الشاشة، إن شاء الله، راح يلبي الطلبات، وكل أنواع راح تجدوها عنده إن شاء الله. مشماش، برقوق، خوخ، أي نوع إن شاء الله راح يوفروا لكم. كما قال لكم في مسعد. وأشجار الرمان أيضا متوفرة، عدة أنواع كثيرة. نعيد التذكير باللي حاب كما قلنا يستفسر أو يشري يتصل بالرقم، ما يبعثليش في الخاص أو الصفحة لأنه ما راحش نرد عليه، يبعث له في رقمه الهاتف، لأنه هو راح يعطيكم معلومات أكثر مني، أنا ما عنديش معلومات ياسر عليها، هو اللي راح يقدم لكم المعلومات اللي تحوسوا عليها. في الأخير مشكورين خاوتي على إتمام الفيديو حتى النهاية. لأي معلومات أو استفسار كما قلنا لكم الرقم راه ظاهر الآن أمامكم في الشاشة. والسلام عليكم ورحمة الله وبركاته.